عرض میکنیم به شما دوستان عزیز و هواداران صوت و نوای دلاشوب. برنامه نوبتی راه شب است. این لحظه منظور شما از تلویزیون موسیقی تاجیکستان شهنواز. دوستان عزیز، ما گروه ایجادی برنامه راه شب پیوسته در جستجوی جوانان با استعداد هستیم تا بهترین ها را مهمان برنامه خود انتخاب نماییم. با ما استعداد نسل جوان را بشناسید. مهمان نوبتی برنامه ما هستند سراینده شناخته کشور شهزاد دوران. شامتان بخیر باشد. اولا تمنیات شما در این فضای آباد و آسایشته کشور بهر بیننده عزیز تلویزیون موسیقی تاجیکستان شهنواز. سرول شام شما را نیز بخیر میگم و شام بیننده های تلویزیون شهنواز که عین حال ما را با ذوق تماشا کرده ایستادند. تمنا میکنم آسمان صاف و بی‌غبار در تاجیکستان عزیز ما همیشه طنین انداز باشد. و چون که میبینید این آبادی و گل شکوفایی که عین حال در شهر دوشنبه عزیز رفته ایستاده است، این البته باعث افتخار باعث خوشبختی ما جوانان است و تمنا میکنم که همیشه تاجیکستان عزیز ما همین خیلی آباد و زیبا باشد و ما پیوسته برای مردم سربلند کشور پای ایجاد باشیم. خوب، تشکر زیاد. تا جایی که ما معلومات داریم شما ختم کرده کنسرواتوری ملی به نام طلبکوجا ستارов در رویه ششمقام هستید. بله. میگفتید که محض انتخاب کردن رویه ششمقام در چی بود؟ چرا دیگر ژانرهای موسیقی مخصوص فلک، استرادا یا اینکه اپرا شما محض همین رویه ششمقام رو انتخاب نمودید؟ وقتی که داوطلب بودیم به کنسرواتوار ملی اومدیم اونجا انیکتر شعبه ها رو با ما پیشنهاد کردن. من ژانر ششمقام شعبه عنعنوی اونجا هست، شعبه فلک و ششمقام و باز هست شعبه اجرا کنندگی یعنی آوازخوانی اپرا، وکال و استرادا. و اونجا به من یک استاد توصیه دادن که اگر پسرم تو ژانر ششمقام را اگر انتخاب کنی از عهده دیگر ژانرها به آسانی میبری. و من این را قبول کردم و خوشبختانه از نازکای صنعت اصیل از استادای صنعت اونجا تعلیم گرفتیم و امروز شکرگزار از آن هستم که در ژانر استرادا فعالیت دارم اینها و به خوبی گفته میتوانم که از عهده سرودهای ششمقام نیز میبرم. چون صحبت را در ژانر ششمقام آغاز نمودیم، این لحظه خیلی خوب میشد برای بیننده عزیز یک سرود رو در ژانر ششمقام سراییده باشید. درباره ژانر ششمقام حرف زدیم. ژانر ششمقام این صنعت کسبی، صنعت کلاسیکی ما است و ششمقام یک بحر بیکنار است و چون من در روی صنعت خود را خیلی خوشبخت حس میکنم که من خلق کرده کنسرواتوار ملی هستم. برای من باعث خوشبختی است که از استادان صنعت از عهده ژانر ششمقام، ژانر فلک، ژانر استرادا، نازکای صنعت را از استادان آموختیم تا امروز و 4 مصرع بهر بیننده های تلویزیون موسیقی شهنواز. مرحمت. با یک کرشم زلیخا، با یک کرشم زلیخا باشی دلی ما را چنان را بود که یوسف دلی زلیخا را باید آی دادا فیغان که مرغی دلم صید طفل نادان است که بال و پر شکند مرغی رشته بر پا را. بعدم خیلی دوام می‌یابد این سرود. وقتی شنونده سرود رو گوش میکند با یک احساسات فرا گرفته می شود. باوری کامل دارم که به بیننده عزیز تلویزیون موسیقی تاجیکستان شهنواز نیز پسند آمده است. امیدوار هستم که در این شام زیبا 4 مصرعی که از ژانر کلاسیکی خواندیم برای بیننده های عزیز پسند آمده باشد.
تشکر. در ژانر استرادی تو با امروز بسیار سرودها سرای دهید. سرود دارد با نام فراموشم مکن. این سرود مخلصان زیاد دارد. می‌خواستم کمی اطراف این سرود با هم دیگر صحبت کنیم. در اجرات بنده که تا امروز روی صحنه هستم زیاده از 10 آلبوم پیشکش مخلصان عزیز گرداندم و هر یک آلبومی که پیشکش مخلصان میکنی اونجا شنونده سرود دلخواسته خود رو انتخاب میکنه و درباره سرود فراموشم مکن حرف زده. این سرود فراموشم مکن من گفتم میتوانم که در ایجادات من وقتی که من نو روی صحنه اومدم بسیار یک تحولات خوبه برای من آورده است و با باوری گفتم میتوانم که حتی در برنامه کنسرتی که در نوای کشور سفر میکردیم از همین سرود زیاد خواهش میکردن، حتی تا 10 مرتبه تا چند مرتبه زیاد من این سرود رو میخوندم و باز در بزم این با چندین ترانه هایی که در ایجادات بنده است سرود دوباره ماه بدر شد چرا نمی از استاد شادروان بازار صابی و اینچنین من میتوانم درباره ترانه عزیزی من بیا بیمار امشب تا امروز در محفل ها از این ترانه ها یادآوری میکنن و خواهش میکنن که من این سرود ها رو خونده باشم و باز چندین ترانه های دیگر است که البته این رو مخلصان بهاگذاری خواهند کرد و من وقتی که سراینده به یگان محفل دعوتی میشوی تو به فکر دیگر سرود خوندنی هستی و من میخواهی که دیگر ترانه رو پیشکش مخلصان کنی ولی از جانب مخلصان خواهش میشود که فلان سرود رو بخوام. از همین من خلاصه میکنم که ترانه فراموشم مکن تا امروز از جانب مخلصان طلب میکنم و این البته باعث خوشبختی هم هنرمند است. این حال ما نیز خواهش میکنیم که پارچه های سرود فراموشم مکن رو برای بیننده عزیز تلویزیون موسیقی تاجیکستان شنواز سرایده باشید. من برای هر یک هنرمند فکر میکنم که در چنین باد و هوا باز الهام تازه میاد و میخوای سرود خوانده باشی برای مخلصان عزیز. فراموشم مکن ای یار که عطر عشق پاکت در فضای خانم باقی است که یادت میکنم تا درد مشتاقی است به یادی خنده ها و اشکهای من که با تو هم سفر بودن در یادی تو سر بودن به یادی خنده ها و اشکهای من که با تو هم سفر بودند در یادی تو سر بودند الا ای آرزو ای عشق ای رویا فراموشم مکن تا از دنیا الا ای آرزو ای عشق ای رویا فراموشم مکن تا از دنیا فراموشم مکن تا از دنیا فراموشم مکن تا از دنیا. زیاده از 10 آلبوم خود را بخری مخلصانتان پیشنهاد کردید. بله. آیا بودن نفرانی که از شما درخواست کردند تا در کلیپ های خود در سرودهای خودتان از حیات شخصیشان سرود سرایده باشید؟ البته چون حالت ها خیلی زیاد بودن و با باوری گفتم میتوانم که یک نفر مخلص است. چند سال قبلی وقتی که نو روی صحنه آمدم از من از حیات شخصی خود قصه کرد و یک ترانه با نام ای بی‌وفا از بی‌وفایی دوست داشته‌اش با من قصه کرد. این را پیشنهاد مخلصان کردیم و از جانب مخلصان خیلی خوب پذیرفته شد. برای دیدنم بیا که دلتنگ شدم
به یادت روز و شب پابسته غم شده، چرا از من گرفتی دل نمیدانم من، به مرزی آرزوهای تو بارانم من، نمیدانی مگر از عشق تو دل خونم، نمیفهمی چرا دیوانه و مجنونم، دل مرا شکستی و پر از غم کردی، به ناز و فریاد دوباره خستم کردی، خستم کردی. عزیزم چه گناه کردم تو میرنجی، مگر در عاشقی مرا تو میسنجی، چه روزای خوبه را با تو سر کردم، نفهمیدم چرا از من تو میرنجی، بیا از دل بیرون من غمی دوری، فیغان از دست این سودای مجبوری، بدوش خاطراتم میبرم آخر، جدایی را مثال زنده در گوری. خدا میگم که تو همیشه با من باشی، در آغوش من دل داده بیغم باشی، به حرف دشمنان من تو باور کردی، مرا در نیم راه زندگی ترک کردی، چه کنم که دوباره پیش من برگردی، عزیزم چه گناه کردم تو میرنجی، مگر در عاشقی مرا تو میسنجی، چه روزای خوبه را با تو سر کردم، نفهمیدم چرا از من تو میرنجی، بیا از دل بیرون من غمی دوری، فیغان از دست این سودای مجبوری، بدوش خاطراتم میبرم آخر، جدایی را مثال زنده در گوری. وقتی که هنرمند هر یک ایجادکار سرودی که پیشکش میکند بهر مخلصان، وقتی که از دل نمیسراید همون معنی همون سرود رو درک نمیکند، فکر میکنم که به دل شنونده راه نمیومد. من برای همین مثال میبرم در وصف وطن عزیز، در وصف مادر، در وصف عشق. من اگر در وصف وطن سرود بخوانی، وطن خود را دوست نداری، صمیمانه احترام نکنی، من احترام مادر رو به جا نآوری، چگونه تو از دل بهر مخلصان سرود میخونی؟ فکر میکنم که باید هر یک هنرمند پیش از آنه که سرود رو پیشکش مخلصان میکند، او در دل خود صمیمانه احساس کند معنی همون سروده که پیشکش میکند. فکر میکنم که وقتی که از دل میسرایی، و البته به دلها راه مییابد. هر یک سراینده باید غیر از مهارت سراییدن سرود از عهده نواختن یگان ساز موسیقی برآمده تواند. آیا شما از عهده نواختن یگان نمود ساز موسیقی برآمده میتوانید؟ چون خط کرده کنسرواتوار ملی که هستیم، اونجا از استادان صنعت، از موزیکای صنعت کسبی آگاه هستم و با باوری گفتم میتوانم که از عهده نواختن ساز تنبور، رباب و از در ژانر استراد از ساز گیتار و اینچنین از ساز برقی سینتزاتور. من بارها مشاهده کردم بسیاری از سرایندگان که از نواختن ساز موسیقی برآمده میتوانند در سرودها و در کلیپ ها و کنسرت هایشان بیشتر استفاده میبرند. تا به امروز من ندیدم که شما در کلیپ یا
концерти худ аз асбобҳои сози мусиқии номбар кардаатон истифода бурда бошед. Сабаб дар чи аст? то имрӯз рости дар ин бора фикр накарда будам, вале ин идеяи шумо, фикри шумо ба ман писанд омад. албатта дар оянда кӯшиш мекунам ки вақте ки як суруди халқӣ пешкаши бинанда мекунем дар видеоклипҳо, аслан ки вақте ки бо коргардонҳо, бо ин ё он коргардон ҳамкорӣ мекунӣ, бояд эшон ба ту пешниҳод кунанд. Шояд пешниҳод накардан, ҳатто дар фикрам ҳам набуд, вале албатта ваъда медиҳам ки дар сабти клипҳои минбаъда аз ин ё он сози мусиқии миллӣ истифода карда бошам. дар эҷодиёти шумо сурудҳои ки шумо месароед бештарашро мавзӯи модар фаро гирифтааст ва бениҳоят бо маҳорати баланди касбӣ, бо мазмуни баланд месароед. аз ҷумла суруде доред бо номи ба кунҷи сандалӣ бинишаста шабҳо модари пирам. Инчунин ин шаби туршрӯи боронӣ кулбаи модарам ба ёд омад. ин ду таронаи ки шумо номбар кардед аз эҷодиёти шодравон устод лоиқ шералӣ аст ва инчунин таронаи зи ту дурам ба ёди ту дилам гум мезанад модар ва боз модари шаб зиндадорам зинда бош. умуман вақте ки банда рӯи саҳна омадам, аввалин албоми ман бо номи дуои модар буд ва шояд ҳамин сабаб шуд ки ман то имрӯз рӯи саҳна ҳастам. шояд ҳамин дуои модар буд ки маро мухлисон то имрӯз мешиносанд ва албатта шукргузор аз он ҳастам ки модари меҳрубон канори ман ҳастанд. агар мо ҳунармандон баҳри модарои меҳрубон чӣ қадар сурудҳо эҷод карда бошем, ҳазорҳо сурудҳо эҷод карда бошем, пеши муҳаббати самимии модар фикр мекунам ки ночиз аст. пеши он заҳматҳое ки модарон баҳри мо кашидаанд, фикр мекунам ки ҳеҷ аст. ва якшаба он ранҷе ки модар дар сари гаҳвораи мо кашидааст баробар шуда наметавонад. бале, якшаба он ранҷ ки модар кашид бо ду ҷаҳонаш натавон баркашид. боз бузургон фармуданд ки ҷаннат ки ризои модарон аст, дар зери қадуми модарон аст. чӣ гунае ки дар боло қайд намудед, аввалин албоми шумо бо номи дуои модар пешниҳоди мухлисонатон гардид. бале, мехостем бидонем модаратон ин пайғомро чӣ гуна қабул карданд ва он лаҳза шуморо чӣ гуна эҳсосот фаро гирифт? аввалин суруди модар бо номи аё модар асоят мешавам ман. ин сурудро ман дар студияи сабти овозӣ сабт намудам ва ман боварӣ гуфта метавонам ки аввалин шунавандаи сурудҳои ман ин модари меҳрубони ман ҳастанд. вақте ки ин сурудро ман сабт кардам, бовар кунед бо як эҳсосоти зиёд ба назди модар омадам. гуфтам ки модари азиз, ман ҳамин сурудро баҳри шумо сароидам ва ба ман як дуое диҳед ки аввалин қадамҳои нахустини ман аст дар роҳи санъат. ва модар бовар кунед ашки шодӣ рехтам ва ман он лаҳзаро ман медонед чӣ гуна тасаввур кардан намешавад. ва маро ба оғӯш кашиданд ва ба ман як дуои хайре доданд модар ки то имрӯз шояд фикр мекунам ҳамон дуои модар буд ки ман имрӯз рӯи саҳна ҳастам ва то имрӯз баҳри мухлисони азиз эҷод мекунам ва орзу мекунам ки дар пои ягон модари тоҷик хор назанад ва ҳеҷ гоҳ модарои меҳрубон ғаму дардро набинанд. ҳамеша модарои меҳрубон, модари тоҷик дуогӯи фарзандони хеш бошанд. худи ҳозир мо дар бораи 4 суруде ки мавзӯи модарро фаро мегирифт суҳбат кардем. айни ҳол хуб мешуд яке аз сурудҳои худро ки мавзӯи модарро дар бар мегирад баҳри бинандаи азизи телевизиони мусиқии Тоҷикистон Шаҳнавоз сароида бошед. ташаккури зиёд. суруде ҳаст қайд кардед шумо ки ин шаби туршрӯи боронии кулбаи модарам ба ёд омад. ин таронаро бовар кунед хеле зиёд банда дӯст медорам ва кӯшиш мекунам дар ҳама маҳфилҳо
баъзан дар баъзе ҳолатҳое мешавад ки вақте ки танҳо мемонӣ, канори як руде ҳастӣ ва ҳавои боронӣ аст, як эҳсосоте фаро мегирад ки вақте ки хурдсол будем фарзандҳо, ҳама фарзандҳои падар канори ҳамдигар, вақте ки фарзандҳо бузург мешаванд, ҳама дар зиндагӣ барои худ ва бо амри тақдир ба ҳар сӯ паҳну парешон мешаванд ва модари меҳрубон дар ҳамон кулбаи вайрона танҳо мемонад. ва ин чизро фикр мекунам ки ҳар нафаре ки дар деҳот умр ба сар бурдааст инро хуб дарк мекунад. ва вақте ки канори руд ҳастӣ, ҳаво боронӣ аст, хусусан ман дар шаҳр инро эҳсос мекунӣ ки вақте ки ҳаво боронӣ аст, дилгиркунанда аст ва ҳамон лаҳзаро ба ёд меорӣ. ман устод лоиқ шоири нотакрор Шодравон устод лоиқ ва ҳаминро бисёр ба эҳсос мекунам рӯи қалам додааст ки бовар кунед бисёр пурдарду алам аст. аслан ки дар ҳолатҳои танҳоӣ вақте ки як лаҳза дур аз модар мешавӣ, баъд ба қадри он муҳаббати модар ва дарк мекунӣ ки воқеан ҳам модар як гавҳари ноёб аст. фикр мекунам ки ягон нафар ҷои модарро гирифта наметавонад. ва бо иҷозаи шумо аз ҳамин таронае ки Шодравон устоди зиндаёд лоиқ рӯи коғаз овардааст, як чанд мисра баҳри бинандаҳо пешкаш мекунам. марҳамат. ин шаби турш рӯи боронӣ кулбаи модарам ба ёд омад, боми ӯ мечакад зи боронҳо, дар дилам оламе ба дод омад. боми ӯ мечакад зи боронҳо, дар дилам оламе ба дод омад. дар чунин кулбаи фақирона бо дили рост модарам дорост, кӯдаконаш ба ҳар куҷо рафтанд, монда дар кунҷи хонае танҳост. кӯдаконаш ба ҳар куҷо рафтанд, монда дар кунҷи хонае танҳост. вақте дар мавзӯи модар ҳарф мезанем, пеши назарамон мавзӯи ватан меояд. албатта. хусусан мавзӯи ватан дар эҷодиёти шумо чӣ нақш дорад? чӣ хеле ки дар бораи модар ҳарф задем, дар бораи ватан низ мо соатҳо ҳарф бизанем, фикр мекунам ки кам аст. ватан ин як ҷои муқаддас, ватан зодгоҳ, ватан ин маконест ки моро ба воя расонд. ва имрӯзҳо бубинед ки ватани азизи мо чӣ гуна зебову гулшкуфон шуда истодааст. ман аз ҳамин шом муқоиса намоям ки чӣ қадар боғҳои зебо, чӣ қадар шаҳри Душанбеи азизи мо рӯз ба рӯз гулшкуфон шуда истодааст. ва албатта ин ҳамаш сабаби истиқлолияти ватани азизи мо аст. ва барои ин мо ҷавонон бояд ҳамеша шукргузор бошем аз ватани маҳбуби азизамон ва ҳамеша дӯстдори ватан бошем. кӯшиш кунем ки мо ҳунармандон ҳамеша дар васфи ватани азизу маҳбуб сурудҳои навбанав аз дил баҳри мухлисон пешкаш намуда бошем. ва як таронае дорам бо номи ватан аз эҷодиёти Шодравон устод Гулназар. як 4 мисраи онро баҳри бинандаи аст. Тоҷикистон Шаҳнавоз боша. эй ҷон ватанам, номи ту унвони ман аст, покии рухат, покии имони ман аст.
هر چشمه گریان تو ارمان من است، هر تاجی که زنده تاجیکستان من است. هر چشمه گریان تو ارمان من است، هر تاجی که زنده تاجیکستان من است. باری دیگر تشکر میگویم برای یک صحبت صمیمی. سلامت دوستان عزیز، باری دیگر یادآور میشیم صحبت داشتیم با سراینده شناخته کشور شاهزاده دوران در برنامه نوبتی روی شب. هفته بعدی باز با چهره های نو به دیدار هم میرسیم. باقی سربلند و خانه آباد بمانید. ای هموطن بیا به وطن مهربان شویم، های تن به تن شدیم بیا جان به جان شویم. ما را سرود عشق وطن دار کرده است، دستا به دست داده و هم داستان شویم. ای هموطن بیا به وطن مهربان شویم، ای هموطن بیا به وطن مهربان شویم. هم پرده چکام شهر و دیرودکی با 100,000 سال نوا هم زبان شویم، با 100,000 سال نوا هم زبان شویم. خلق جهان به ملت ما میدهد پیام، تا خلق شاهنام از سرای جهان شویم. ای هموطن بیا به وطن مهربان شویم، ای هموطن بیا به وطن مهربان شویم. پرچمی سعادتی تو آفتاب شرق، از سایت برا و سما پرفشان شویم، از سایت برا و سما پرفشان شویم. تاج خیرات به سر بنهم از زری وطن، تا سر به سر به تاجیکیان شویم. ای هموطن بیا به وطن مهربان شویم، ای هموطن بیا